ما داریم بحث قواعد تعیین میکنیم. اسم از نظر تعداد بود که مثنا رو امروز کار داریم. اسم مثنا، تعریف اسم مثنا چیه بچه‌ها؟ برای دو نفر یا دو شی دلالت میکنه. دو نفر یا دو شی. نشانه هاش چی هن؟ مذکر آنه آخر کلمه، آنه آخر کلمه، عینه هم باز آخر کلمه. آنه و عینه. آقا چرا دوتاست؟ دبیرستان یاد میگیری. آ در اصل این الفه نشانه اوه، این یه نشانه ا و ان. نمیخواد یاد بگیری دبیرستان. بدونید که آنه و عینه نشانه مذکره، مثنای مذکر. مؤنث چیه؟ مؤنث خود به خود بچه‌ها این ته رو که داره دیگه، معلمت. خب در اصل همین آنه و عینه است، ولی این ته میاد بهش میچسبه. ببینید معلمتانه، معلمتینه. معلمانه، معلمینه یعنی چی؟ جفتشون دو معلم مرد. معلمتانه، معلمتینه یعنی چی؟ دو تا معلم زن. درست شد؟ پس مذکر آنه عینه، مؤنث تانه تینه. این نشانه های اسم مثناست.